برای آدم انشالله با فهم همون یک اشارهش خودش کفایت میکند. از خدای مهربان دعاگوی و غریبین، شما با مسافرین در حق این مردم تاجیکستان هم دعا کنین. و خدای مهربان شکرگزاری میکنیم که امروز در ملک ما این بیماری نیست برادر عزیز، و همه را میبینین در چهرهاش یک تبسم، در مردم میبینی یک خرسندی. امروز شکر خدا میکنیم که بین در همین حاضره وقتی که هستیم قرار داریم، اکثر مسجدها را بینین در ازبکستان، در قزاقستان، در دیگر ملک ها بسته شدن، لیکن در ملک ما رفتن نماز جمعه مون خوانده استیم، 5 وقت‌ها را خوانده استیم. الله را بسیار سپاسگزاری میکنیم که این هم یک لطف خدا است، این هم یک مرحمت خدا هست که امروز در ملک ما برادر عزیز و گرامی از همین مشکلات، از همین سختی وجود ندارد. شما با مسافرین دعا کنین با در حق این مردم هم که ما از اینجا در حق شما دائم برادر عزیز دعاگو هستیم. و خدا خواهد خیلی که وعده کردم روز سه شنبه برادران عزیز از ساعت 9، همین 9 که در همین تاجیکستان ما قرار داریم، این از ساعت 9 سحر من برای شما بیشتر از 40 دقیقه صحبت داشتم. انا که چی سوال هایی که باشد برادرای عزیز در همین شبکه‌ای که از من برآمد کردم شما روان کنین. خدا خواهد من هفته آینده از روز سه شنبه از ساعت 9 ممکن تا یگان ساعتی با شما در سوالهاتون پاسخ میگردانم. خداوند در پناه رحمت و عصمتش نگهبانتون باشد. سلام علیکم و رحمت الله و برکاته. و مرام هایی که شما داریم با فضل کرمش حاصل گردانه و از خدای بسیار مهربان خواهان او هستم که خداوند محبت ما را، میل ما را، خواهش ما را به سوی دینش باز هم زیاد بگردانه و از الله مهربان خواهان او هستیم که خداوند گذشتگان ما و شما را رحمت و مغفرت کند و بیماری های ما و شما را خداوند شفای کامل دهد و علی خصوص بیماری هایی که امروز برادران ما و شما گرفتار شدن خداوند شفای کامل شانتیه و آنهایی که بیمار نیستند خدای مهربان از این بیماری نگهشان می‌دارد. برادران عزیز و گرامی در این لحظه هایی که قرار داریم میخواستم یک حدیثی را از جناب رسول اکرم صلی الله علیه و سلم به سمع شما رسانم و ان شاء الله در گرد این حدیث برای شما من معلومات میتیم و خدا خواهد تا انجام همین حدیث برادران عزیز و گرامی هر سوال هایی که اگر امروز من برای شما یک حدیثی را معنا میتونم و در روزهای سه شنبه خدا خواهد باز از همین ساعت های 9 سوال هایی که شما رو روان میکنین ان شاء الله من دفعه اوهاتون میگم. امروز به خاطری که من بار اول مقصد با شما روبروی ایستاده و گپ میزنم میخواستم معنای یک حدیثی را هم که گویم ان شاء الله اینشم از نفع و اینشم از ثواب خالی نیست. برادران عزیز و گرامی حدیثی را که من برای شما میخواهم بیان کنم این حدیث امام مسلم است که با روایت مالک حارث ابن عاصم اشعری رضی الله عنه است. پیش از آن که این حدیث را برادران عزیز من برای شما خوانم دانسته باشین که امام حیثمی رحمت الله علیه و همچنان امام نووی رحمت الله علیه این عالم های بسیار معروف و مشهور گفتن این حدیث و این را برای خود
ҳамчун як дастуръамале дар ҳаёт қарор метиҳанд. бародарони азиз ва гиромӣ, ин ҳадис бисёр дар диндории мо, бисёр дар эътиқоди мо, бисёр дар бандагии мо хеле таъсири калонеро мегзорад. расули акрам саллаллоҳу алайҳи васаллам фармуданд ки аттуҳур шатрул имон валҳамдулиллоҳ тамлаул мизон ва субҳаналлоҳи валҳамдулиллаҳ тамлон ма байна ассамавоти вал арз вассалоту нурун вассадақату бурҳон куллу нос яғду фабоиун нафсаҳу фамуътиқуҳо ав мубиқуҳо. матни ҳадис, бародарон азиз, то ин ҷо ҳаст. мепардозем бар маъноҳое ки дар ин ҳадис ҳаст. расули акрам саллаллоҳу алайҳи васаллам фармуд аттуҳур шатрул имон. бародарони азиз ва гиромӣ, туҳур ба маънои тоҳирӣ, ба маънои покӣ. покӣ нисфи дин ҳаст. дар гирди ин тоҳирӣ нисфи дин аст, бародарони азиз, хеле ва хеле уламо қавлҳои зиёд доранд. аз он ҷумла баъзеҳо гуфтанд мурод аз тоҳирие ки нисфи имон аст, маънош ин аст ки тоҳир будан аз ширкиёт, яъне пок будан, холӣ будан аз ширкиёт, ҳамчунон аз хурофот, ҳамчунон аз бидъат, яъне ҳар чизе ки, бародарони азиз, хилофи гуфтаи худо ва расул ҳаст, вақте бандаи муъмин аз онҳо худша холӣ нигаҳ медорад, пок нигаҳ медорад, гуфтанд маънои ин аттуҳур шатрул имон ҳамин аст. ва баъзе аз уламо, бародарони азиз, гуфтанд ки мурод аз туҳур шатрул имон тоҳирӣ нисфе аз имон ҳаст. маънош ин аст, мегӯяд ки гап дар сари ҳамон таҳорате ки мо шумо мекунем, мегӯяд гап сари ҳамин меравад. яъне далолат бар ҳамин мекунад ки бандаи муъмин бояд доим пок бошад, доим мақсад пой ба таҳорат бошад. дар ин росто ҳам мо, бародарони азиз, ҳадисҳои зиёдам аз расули акрам саллаллоҳу алайҳи васаллам ки бо ривояти ҳазрати усмон ибни аффон, ки ин домоди расули акрам саллаллоҳу алайҳи васаллам, ки усмони зиннурайн, яъне ду духтари расули акрам саллаллоҳу алайҳи васаллам ба навбат ки дар никоҳи ҳазрат буданд, рови ҳадис ҳазрати усмон аст ва ин ҳадисро ҳам имом муслим меорад. ҳазрати усмон фармуданд ки пайғамбари гиромӣ фармуд: ман таваддаъа фа аҳсана алвудуъа хараҷат хатоёҳу мин ҷасадиҳи ҳатта тахруҷа мин таҳти азфориҳи. расули акрам саллаллоҳу алайҳи васаллам гуфтанд ки ҳар касе ки таҳорат мекунад, ҳар касе ки, бародарони азиз, таҳорат мекунад, таҳорат вуҷуд дорад ки ҳар як аъзора се бор шустан, ин бандаи худо аз ҷасади ҳамун инсоне ки таҳорат мекунад,
از جسدش هر یک خطاهایی که در جسد همین بنده بود، خواه در دستش بود، خواه در چشمش بود، خواه مقصد در زبانش بود، خواه در پایهاش بود، پیامبر نازنین گفتن که خطاها گفتن لغزش‌هاش از همین عضوهاش، از همین اعضاهاش پاک می شود. حتی بینین گفتن حتی تخرج من تحت اظفارهی، حتی خطا یا لغزشی که در زیر ناخنش باشد حتی وی هم بیرون می شود. برادران عزیز و گرامی، این حدیث حقیقتا برای گوش کننده و برای خواننده بسیار الهام می بخشد. بسیار یک گویم مثل که بر یک کار میخواهی که تیزتر انجام بیابد، انسان بعد شنیدن این حتما میگوید من ایرا برای خودم باید وظیفه کنم و دائم پای به طهارت باشم. اگر شما اهمیت داده باشین برادران عزیز، گاه گاه اگر نفر اگر خواهد که گذراند یا او را باور کنی، وقتی که یگان سخنی را میگد و بعد در عقیبش چی میگه؟ میگه برادر عزیز باور کن من پای به طهارتم. یعنی پای به طهارت بودم برادران عزیز و گرامی. بینید که حتی انسان با پای به طهارت بودن هم یعنی اقرار میکند که من یعنی در همین منزلت در همین حالت قرار دارم که من یعنی باور کنید شما. از این لحاظ یعنی انشاءالله حقیقتا این سخنم چه سخنی بلندی هست که انسان وقتی که پای به طهارت باشد. دیگر حدیثی که داریم جناب اتفاق علیه میگویند که جناب رسول اکرم صلی الله علیه و سلم گفته بود است که ان امتی یدعون یوم القیامت غرا محجلین من آثار الوضوء فمن استطاع منکم ان یطیل غرته فلیفعل. پیامبر ما گفتند که خداوند روز قیامت امتهای من را وقتی که فریاد میکند غرا محجلین، یعنی امتهای من همون عضوهای را که شستن، مثال دستاشون بود، پایهاشون بود، چهره هاشون بود، پیامبر نازنین گفتن که محجلین یعنی اونها جلا میتن. گفتن در بین امتهای دیگر حتی یک تمثیل و یک همانندی هم پیامبر کردن که اگر در بین اسبهایی که همه اسبها مقصد سیاه باشند ولی در بین اونها یک اسبی که پیشوانش سفید باشد آیا شناختن وی آسان است؟ گفتن بلی آسان است. گفتن امتهای من در بین جمع امتها مثل نفرهایی هستند که انمون چهره هاشون، دست هاشون برادر عزیز، پای هاشون هم که اینها امتان رسول اکرم صلی الله علیه و سلم هستند. یعنی خوش به حال برادرانی که همیشه دست ها را و یعنی همیشه پای به طهارت که هستند. خدا خواهد روز قیامت هم جلا میتید و در دنیا هم برادران عزیز این از جلا و از همون زیباگی خالی نیست. حتی من خواندم در حدیث ها که رسول اکرم صلی الله علیه و سلم میفرماید که اگر هر کسی که در دنیا پای به طهارت بگردد یکی مبادا یک مرگ ناگهان از بندش بگیرد، برادران عزیز و گرامی این حالت میگه اگر انسان به هم عبد و رسول نرسد، یعنی این کلمه هایی که گوییم هر کسی در آخری از عمرش یا آخران کلمه های یا جمله هایی که در دنیا از زبان انسان بیرون شود، پیامبر نازنین گفتن من کان آخر کلامی لا اله الا الله دخل الجنه. کسی که اگر وی کلمه لا اله الا الله آخران سخنی از دنیای او باشد او داخل جنت می شود. یعنی اگر مبادای برادران عزیز ما این کلمه را گفتن نتوانستیم و یک حالت آمد که یک مرگ ناگهانی در حال گریبان ما را گرفت، اگر پای به طهارت باشیم
мегад амин таҳорати ту ҷойгузин ё ҷойнишини ана ҳамон калимаи зебое ки тура ҷаннат мебарад, мегад ҷойнишини ана ҳамон калима мешавад. аз ин лиҳоз инам далолат бародарон азиз бар ҳамин мекунад. ё инсоне ки мегад хоҳад ки таваккалту алаллоҳи вала ҳавла вала қуввата илла биллаҳ гуфта аз бо ҳамин калима аз хона берун шавад ва пой ба таҳорат бошад, ба ҳар мақсаде ки берун шид, ҳар ойна мегад мақсади ӯ бародарони азиз ҳал мешавад, яъне ӯ иншоаллоҳ кораш тамом мешавад. аз ин лиҳоз ҳатто ҷаноби ҳазрати умар ҳадисеро аз расули акрам саллаллоҳу алайҳи васалам расонид ки ҳар касе ки таҳоратро карду буд карду баъди таҳоратро тамом кардан гуфт ки ашҳаду ан ла илаҳаиллаллоҳ ваҳдаҳу ла шарика лаҳ ва ашҳаду анна муҳаммадан абдуҳу ва расулуҳ. баъди таҳората тамом кардан мега ҳар касе ин калимаро гӯяд, ки инро ҳам имом муслим аз номи ҳазрати умар меорад. мегад вақте инро гӯяд илла футиҳат лаҳу абвобул ҷанна ассамония ядхулу мин аййиҳа шоа. мегад баъди гуфтани ин калима аллоҳ 8 дари ҷаннатро бар болои ин бандаш кушода мекунад, аз ҳар даре ки мехоҳӣ вориди ҷаннат шавад. баъд шумо таҳорат кунед, хоҳ хоҳарои азизи мо бошад, хоҳ модарои азизи мо бошад, хоҳ бародарои азизи мо, шумо ҳамеша ҳеҷ гоҳ хавф ва хатар ва маргро аз назди худ дур надонед. зеро ки бародарони азиз ва гиромӣ, шоири араб мега алмавт яъти бахтатан, марг ногаҳон ба суроғи инсон меояд. агар хуш ба ҳол монд ки он замон бародарони азиз мо пой ба таҳорат бошем. барои ҳамин ин сухане ки дигаре хондам ки малоикаҳо дар ҳаққи инсоне ки пой ба таҳорат бошанд, дар ҳаққи ӯ ҳамеша талаби мағфират мекунанд. давоми ҳадиса меем бародарони азиз, расули акрам саллаллоҳу алайҳи васалам гуфтанд ки валҳамдулиллоҳ тамлаул мизон ва субҳаналлоҳи валҳамдулиллоҳ аз боби фазилати зикр меравад. яъне расули акрам саллаллоҳу алайҳи васалам гуфтанд ки ин калимаи алҳамдулиллоҳ ва ин калимаи субҳаналлоҳ, бародарони азиз ва гиромӣ, ин тамлаул мизон, яъне рӯзи қиёмат бародарони азиз ва гиромӣ ҳамон тарозуи аъмоли моро сангин мекардагӣ ана ҳамин калимаҳои алҳамдулиллоҳ, субҳаналлоҳ, ла илаҳаиллаллоҳ ки афзали зикр ла илаҳаиллаллоҳ ҳаст. вақте ки мо ира барои худмон бародарони азиз дарс мекунем ё вазифа мекунем ё доимо ба забонмон инҳоро ки мекунем, инҳо тарозуи ҳамон рӯзи қиёмати моро бисёр, паллаи тарозуи моро бисёр сангин мекунанд. ҳасани басрӣ бародарони азиз бисёр сухани зебо дорад. мегад аллоҳро ман сипосгузорӣ мекунам ки худои меҳрубон барои зикри худаш, барои ёди худаш ҷоеро махсус нагардонид. яъне чӣ гунае ки барои ҳоҷӣ унвони ҳоҷӣ гирифтан ё ҳоҷӣ шудан худои меҳрубон мақсад хос каъбара ҷои махсус гардонид ки то инсон агар Макка наравад, гирди хонаи Каъба тавоф накунад ё дар арафот бародарои азиз ширкат накунад, ӯ мақсад ҳеҷ вақт ҳоҷӣ намешавад ё подоши ҳаҷро гирифта наметавонад. яъне барои ҳаҷ худованд бин моҳи махсус ва ҳамчунон рӯзҳои махсус ва ҳам макони махсусро интихоб кард. вале ҳасани басрӣ мега алҳамдулиллоҳ ки барои зикрш ҷои махсусро худои меҳрубон интихоб накард. агар бародаро аллоҳи меҳрубон мегуфт ки мара барои ёд карданам шумо Мадинаи Мунаввара бояд равед ё Маккаи Мукаррама равед ё як шаҳри дигара ном мегирифт,
چقدر برای مسلمان ها گران بشید. برای شما بینید در کجایی که نشسته باشین، در کجایی که دراز کشیده باشین، در کجای کار میکنین، در کجای دکانی که نشسته این، شما میتونید که مقصد در زبانتان الحمدلله، الله اکبر، هر جایی که شما گویین الله مهربان این یاد، این ذکر از همه شما قبول میکند. داوود طایی رحمت الله علیه که اینم یکی از عزیزای خدا هست، این کس چی میگد؟ میگد که هر کسی که در دنیا اگر با ذکر خدا باشد، با یاد خدا باشد، همیشه مقصد زبانش آلوده سبحان الله، الحمدلله، سبحان الله و بحمده، سبحان الله العظیم، لا اله الا الله، الله اکبر، وقتی آلوده این کلمات ها باشد، میگد که اینها میگد در وقت آخری که از دنیا میگذرن اذیتی تشنگی را نمیکشند. برادرای عزیز، یعنی انسانی که در دنیا اگر با ذکر باشد، با یاد خدا باشد، آخران مرحله ای که انسان دنیا میگذرد، برادرای عزیز، عزیزای خدا میگن یاد خدا باشد، میگه ان همین آدم از همین اذیت، از همین عذاب این آدم خالی است. یعنی این اذیتی تشنگی را میکشد. ببینید چه فضیلت های برادرای عزیز و گرامی الله مهربان برای ما و شما عطا میکند هرگاهی که ما پایبند اگر یاد از یادهای خدا باشیم. ولی بین حبیب خدا میگفت کلمتانی خفیفتان علی اللسان حبیبتان الی الرحمن ثقیلتان فی المیزان. پیامبر ما دو کلمه هست که بسیار ایره الله دوست می‌دارد. دو کلمه هست که به زبان گفتنش پیامبر میگه بسیار آسان است، ولی با دیگر خاصیت یا فضیلت نیکی این دو کلمه این است که ثقیلتان فی المیزان، در روز قیامت بسیار بسیار این سبحان الله العظیم. کسی این کلمات ها را برادرها اگر سبحان الله و بحمده سبحان الله العظیم ایرا گوید، این بشارتی که در حدیث آمده است، البته اون چی است برادر عزیز؟ وای ایرا صاحب می شود. خدا رحمت کنه ثابت بنانی را که هم یکی از دوستای خدا بود. این کس می گفت که من می دانم که کدام وقت خداوند مرا یاد میکند. ببین کدام وقت خدا مرا یاد میکند من می دانم. مردم می گفتن که تا از کجا می دانی که الله مهربان کی ترا؟ یعنی هرگاهی که ما با یاد خدا باشیم برادران عزیز، شما دانید که الله هم در یاد شما هست، خداوند هم شما را یاد میکند. حتی حضرت عبدالملیح که یکی از دوستان خدا بود میگد که وقتی که با سبحانه و سبحان الله و الحمدلله که وقتی داخل میشید و به ذکر مشغول میشید، میگد در وجد میومد، یعنی بسیار متاثر میشید. میگفتن حضرت در حالت ذکر تو تماما حالت گم میکنی. آخر میگوش شما عزیز و گرامی، یعنی این حدیثی که من خواندم و الحمدلله تملأ المیزان و سبحان الله و الحمدلله تملان ما بین السماوات و الارض، این دلالت بر همین یاد خدا و ذکر خدا میکرد. از این لحاظ خدا رحمت کرد حضرت وهبه، او میگفت که من تعجب میکنم، حیران میشم بر کسانی که یک نفر از دنیا میگذرد او جسدش مرده است، بر او گریه میکنند، ولی نفری که زنده است قلبش مرده است برای او گریه نمیکنند. یعنی برادرای عزیز، نفری را که حتی پیامبر در حدیث دارد که در حدیث مبارک از رسول اکرم صلی الله علیه وسلم آمده که مثل الذی یذکر ربه و الذی لا یذکره مثل الحی و المیت. هر کسی که اگر مرده است، برای همین برادران عزیز هیچگاه از یاد خدا غافل نباشید. این قدر میگه رسول اکرم صلی الله علیه وسلم خدا را زیاد یاد کنی که حتی بیننده گوید که این آدم هوشیار نیست، این آدم دیوانه است. تا این اندازه را ما را برادران عزیز تاکیدها آمدگی است.
خدای مهربانم در قرآن یا ایها الذین آمنوا ذکروا الله ذکرا کثیرا و سبحوه بکرة و اصیلا. خدای مهربان میگه همیشه مرا زیاد یاد کنید، حتی از سحر تا بیگاه یادم کنید. ولی امروزها باز این مشکلاتی که تمامی روی عالم فرا گرفته است و این بیماری که دنیا را فرا گرفته است که اکثر مردم امروز گوییم در خانه ها نشستند، یعنی گوییم با اصطلاح موزه کرانتینی که اعلام کردن و مردم در خانه ها نشستند. بسیار بسیار برادرای عزیز این لحظه غنیمت است. شما در خانه ها که نشستین بیشتر به یاد خدا مشغول شوید. دوام حدیث چی میگه؟ و صلات نورون. پیامبر گفتن که نماز نور است. البته برادر عزیز این نور هست هم برای خانه قبرمون، هم برای مقصد دنیامون، هم برای آخرتمون. نماز برادر عزیز نور است. و دیگر عزیزای خدا از اون جمله عبدالقادر بیدل میگفت که نقش معکوس نگین از سجده می آید درست، سرنوشتی واژگون را راست می سازد نماز. ولی بینین میگه همین وقتش در انگشتری ها بود و در نگین انگشتری مهر بود، پیچت. میگه بینین که وقتی که همین مهر همین انگشتری را می آوردن خمش میکردن، یعنی وای رکوع میکرد وای سجده میکرد، وقتی که میگذاشتنش بالای همون ورق، اون چی در داخلی همون مهر بود مقصد بالای ورق دا خودش آشکار میکرد. یعنی انسانی که وقتی که رکوع میکند، وقتی سجده میکند، معناش همین است که این آدم الله را شناخت. این آدم در داخلش خیلی که مهر در داخلش چی حرفی که بود بالای همون کاغذ آورد، انسان هم در درونش اون محبت و میلی که داشت و در رکوع و در سجده مقصد نشان داد که من محب الله هستم، من مطیع الله هستم و میخواهم که از این خم و راست شدن از الله مهربان پاداش و ثواب بگیرم. برهان هست. برهان به معنای حجت هست که من آدم ایمان دارم. وقتی میبینین یک آدم صدقه میکند، احسان میکند، برادرای عزیز این معناش چی است؟ معناش همین است که این آدم همون دعوایی که میگه من الحمدلله مسلمانم، انا همون دعواش حقیقت داره. که این آدم بینین که در تاجیکای ما میگن که پول دادن و جان دادن برابره. ولی وقتی اگر آدم ایمان باشد، انمون وسواس شیطانه، انمون مثال گوییم خواهشات نفسانی که او را نمیگذارد که این احسان کند، خیر کند، همین آدم در مقابل او با ایمانش ایستادگی است، با عقیده درستش ایستادگی است. به این خاطر پیامبر میگه صدقه این برهان است. برادران عزیز و گرامی، صدقه هم ولی چگونه ای که من قید کردم که امروزها برادرای عزیز برای آدمانی که در خانه نشستند و بسیار یک حالت غنیمتی هست که مردم به ذکر مشغول شود. امروز هم برادران عزیز من از طریق اینترنت و از زبان برادران میشنویم که میبینیم بسیار بسیار مردهای خیرخواه خیلی زیادن. الله مهربان شما را حفظ کنه، خدای مهربان مالهاتون با زیاد کنه. برادرها در سوره سبا آیت 39 خدای مهربان چی میگه؟ میگه اعوذ بالله من الشیطان الرجیم و ما انفقتم من شیء فهو یخلفه. برادرای عزیز خدا میگه همون مالهایی را که شما در راه من صاحب دستگاه و دکان نبودین، شما صاحب اینقدر کار و فر نبودین و خدای مهربان که برای شما این مال داد، ببین همون الله چونده در دستان میتون. زنده هاست پیامبر نازنین هم قسم خورد که والذی نفس محمد بیادی، قسم بر آن خدایی که جانم در دست اوست، ببین ما نقصت صدقتون من مال، قسم بر خدا که کسی اگر احسان میکند، خیر میکند، هیچ وقت مالش کم نمیشود. زنده هاست وقتی خدا ما را وعده دادیسته، پیامبر وقتی وعده دادیسته، برادرای عزیز و گرامی کارهای شما بسیار خیری هست، این کارهای شما بسیار نیکی هست و بسیار راه بهترینی را
برای خودتان برادرای عزیز انتخاب کردین. رسول اکرم صلی الله علیه و سلم سوال کردند، گفتند ایو صدقه اعظم اجرا، ای پیامبر نازنین کدام صدقه بهترین صدقه است؟ ببینید پیامبر چی گفت؟ ان تصدق و انت صحیح شحیح. وقتی که گفتند تو مال و ملک در دست خودت، انمون حالت در وقتی به دست خودت میکنی. بین حتی در دوم چی گفت؟ گفت تخش الفقر و تأمل الغنا. حتی میگه در فکرت همین خیلی سخنها میآید که من این قدر مبلغی را که جدا میکنم، مقصد $10,000 $20,000 برای برادرایی که امروز بیکارند، برای برادرایی که امروز دست نارسند، برای برادرایی که امروز محتاجند، من این $20,000 $50,000 را برده احسان میکنم یکی کمبغل نشم. پیامبر میگه در ذهنش اینها میآید، یا از مال من اینها کم میشود یکی مبادا پگاه بی پول نمانم. میگه این وسواسه شیطانی است. رسول اکرم صلی الله علیه و سلم گفتند به اینها اهمیت ندین، از این در بالاتر بهتر الله و پیامبرش تو چی وعده کرد؟ تو سخن الله و پیغمبر بگیر. از این لحاظ برادران عزیز و گرامی، خدا برکتتان تید. دیروز مرا برادرم مخصومی نصرت الله از نوسیبیرسک هم زنگ زد، گفت در حق یک جمعیتی که قریب 80 نفریم ما جمع شدیم و مردمی که در امروز خانه ها نشستند، یعنی ما دستگیری کردیم، احسان کردیم و انشاءالله من از او برادرایی که در اون شهرها هستند آگاهی دارم و در هر جا که شینم الله مهربان همیشه دعا میکنم که خدا او برادرای ما که خیلی برادرای بغیرتن، خیلی برادرای هستند که هر کس در راست اونها گمانهای نیک دارد، خدای مهربان باز هم مالدارشون کند، باز هم ثروتدارشون کند و این خیر و احسان ها و این غیرت هایی را که اونها پیشه کردن خدای مهربان همیشه در عوض این عمر دراز و ایمان کامل شون تید. انشاءالله من در حق همه برادرای، نه تنها نوسیبیر بلکه برادرایی که امروز میبینیم در هر گوشه های شهرهای بیرون از تاجیکستان مردم در مال تقسیم کرده استند دست. من یک قصه را برای شما میارم برادرای عزیز، شما بعد در برابر این یعنی برای یک عبرت انشاءالله که شما خدا خواهد فهمیش زیادم دارین، الکی فهمیش نمیداشتین، توفیق نمیداشتین، اینقدر مبلغای زیادی را دستگیری برای مردم صرف نمیکردین. میگه یک نفری بود برادرها به نام طلحه ابن عبیدالله، این صحابه پیامبرمون بود. میگه یک نفر پیش آمد و گفت حضرت من قرض دارم، بسیار حالم تنگه، کمکم نمیکنی، یاردم نمیکنی. برادرها نفری را که نمیشناسد نمیداند، چخیلی که شما هم نمیشناسید نمیدونین دستاشون گرفتیستین. میگه گفت سعد ابن ابی وقاص پیش من فیراد کنین. آمد گفت همون زمینی که من داشتم شما 90,000 دیرم و نقد کردین، همون زمین اگر پول تیار باشد بیار مرا پول به زمین بگیر. میگه پول سعد ابن ابی وقاص آورد، طلحه ابن عبیدالله همون 90,000 دیرم در پیش همین آدمی که احتیاجمند بود، قرضدار بود، در پیش گذاشت. میگه این مردک این پولی کلان دید، برادر از میگه در جاش نشست گریه کرد. گفت چرا گریه میکنی؟ مقصد از این دم بیشتر قرض داری؟ گفت نه، گریه من بر این است که حیف بر همین خاک، حیف بر همین زمین که تو بر این جوان مرد گو میخرد نابود میکند. یعنی شما گفت خدا شما را عمر دراز اتیاد که شما دیرتر داخل این خاک شوین تا این غیرت و این مثال جسارتی که من در تو میبینم. برای این خدای مهربان برکت تونتیا برادرای عزیز، راه های همین صحابه ها برای ما و شما درسه. انشاءالله شما با این خیر احسانتون نه تنها آخرتتون میخرید بلکه شما حتی عمرتون باقی باشد اگر در عوضش الله مهربان میگه من بر شما مال میتونم. پیامبر نازنین گفتن که ای حضرت پهلوان امت من کی است؟ گفتن شما فکر نکنید که پهلوان امت کسی است که یک آدم پشت در خاک میمالد، یعنی با طریق بازوی، با قوت، با طریق زوراوری و در زمین میغلطاند. پهلوان امت من
او کسی هست که او غضبش را فرو میبرد. گفتن حضرت سوال دیگر، کی را به اولاد میگن؟ او شما فکر نکنید که آدمی که فرزند ندارد فرزند و یا به اولاد میگن. یعنی گفتن کسی که اگر از پیشش فرزندی از او اگر دنیا را پدرود نگفته باشد و یا به اولاد میگن. مثلا فرزندای خورده که از ما گذرد برادر عزیز، در او دنیا که برای ما و شما شفاعت کننده میشوند، زیلیاز گفت کسایی را که فرزنداشون پیشتر نگذشته است اینها را به اولاد میگن. سوم گفتن فقیر کیست؟ پیامبرمون گفتن که شما فکر نکنید آدمی که مال ندارد فقیر است. گفت کسانی که در دنیا مال داشتند ولی در آخرت در دنیا احسان نکردند، خیر نکردند، روز قیامت که اینها مقصد هیچ ثوابی ندارند، اینها را فقیر، اینها را مسکین های روز قیامت میگن. انا این حدیثی که در همه کار صبر کنین، خدای مهربان برای شما اجر و همیشه ان شاء الله برای شما پاداش میتید. و القرآن حجت لک او علیک. پیامبر گفت قرآن حجت است از برای تو یا بر تو. معناش این است که اگر به قرآن پیروی کردی، بین ان شاء الله قرآن هم روز قیامت بالای تو شاهد و شفاعت میکنه. لیکن اگر نکردی این قرآن بر زیان تو است. در دام گفتن کل ناس یغدو، نفسش برادرای عزیز دیگر در اختیارش است، یا مقصد در راه درست یا در راه نادرست صرف کردنش یا مقصد حرکت کردنش. ان شاء الله اینم نزد عقلی او است. هر کسی که یعنی سحر میخیزد تا بگاه هیچگاه راه خطا راه نادرست انتخاب نمیکند، ان شاء الله نشانه عزیز و گرامی. اینجا من صحبتم را تمام میکنم، زیرا که فکر میکنم قریب یک 40 دقیقه، اگر چنده که این حدیث ساعتها را طلب میکند، ولی همون گفتی عزیزای خدا یک نکته بس است اگر شعور است، ورنه چو چراغ پیشی کور است. برای آدم انشاءالله با فهم همون یک اشاره شدش کفایت میکند. از خدای مهربان دعاگوی و غریبین، شما با مسافرین در حق این مردم تاجیکستان هم دعا کنیم و خدای مهربان شکرگزاری میکنیم که امروز در ملک ما این بیماری نیست برادر عزیز، و همه را میبینین در چهرهاش یک تبسم های، در مردم میبینی یک خرسندی های. امروز شکر خدا میکنیم که بین در همین حاضره وقتی که هستیم قرار داریم، اکثر مسجدها را بینین در ازبکستان، در قزاقستان، در دیگر ملک ها بسته شدند، لیکن در ملک ما رفتن نماز جمعه مون خوانده استیم، 5 وقت ها را خوانده استیم. الله را بسیار سپاسگزاری میکنیم که این هم یک لطف خدا است، این هم یک مرحمت خدا هست که امروز در ملک ما برادر عزیز و گرامی از همین مشکلات، از همین سختی وجود ندارد. شما با مسافرین دعا کنین با در حق این مردم هم که ما از اینجا در حق شما دائم برادر عزیز دعاگو هستیم و خدا خواهد خیلی که وعده کردم روز سه شنبه برادران عزیز از ساعت 9، همین 9 که در همین تاجیکستان ما قرار داریم، این از ساعت 9 ساعت من برای شما بیشتر از 40 دقیقه صحبت داشتم. انا چی سوال هایی که باشد برادرای عزیز در همین شبکه‌ای که از من برآمد کردم شما روان کنین. خدا خواهد من هفته آینده از روز سه شنبه از ساعت 9 ممکن تا یگان ساعتی با شما در سوالهاتون پاسخ میگردانم. خداوند در پناه رحمت و عصمتش نگهبانتون باشد. سلام علیکم و رحمت الله و برکاته.